በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። ምትእትታው መናፍቃዊ ምንቅስቃስ ተሐድሶ አብ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ። ሐደ ትርጉም ዕላማን ስልጣታን መናፍቃዊ ምንቅስቃስ ተሐድሶ። ትርጉም ተሐድሶ ዝብል ቃል ሐደሰ ካብ ዝብል ስርወ ግስ ዝወፀ ባዕድ ዘርእ ኾይኑ ሐድሽ ምግባር ምምሕያሽ ምትዕረራይ ምጽጋን ምልዋጥ ምቕያር ምብርታዕ ምርጋ ምብራኽ ምቕዳስ ምስራሕ ማለት እዩ። ብእወታዊ መገዲ ክትርጎም ከሎ ኸዓ ካብ ብዝሒ ኣገልግሎት ንዝኣረገን ንዝተባላሸወን ምትዕረራይ፣ ጽቡቕ ውፅኢት ንዘየምፀአን ጉድለታት ንዝበዝሖን መስርሕን ኣሰራርሓን ድማ ዳግማይ ገምጊምካ ምቕናዕ ወይ ምምሕያሽ ማለት እዩ። ብኣሉታዊ መገዲ ክትርጎም ከሎ ግና ንዘይኣርግን ዘይባላሾን ዶግማዊ ትምህርትን እግዚኣብሔራዊ ስርዓትን ምልዋጥን ምብራዝን ወይ ከዓ ክትልውጥን ክትብርዝን ኢልካ ምሕሳብ እዩ። እዞም ንገዛእ ርእሶም ተሃድሶ ኢሎም ዝጽውዑ ጕጅለ ኸዓ ክበልዕዋ ንዝደለዩባ ጕንባሕስ ዛግራ ይብልዋ ኸም ዝበሃል ኣብ ርድኢቶም ኣሪጋ ተባላሽያ ካብ ናይ ቀደም ሓዲዳ ዘንቢላ ኢሎም ንዝሓስብዋን ንዝገልጽዋን ቅድስቲ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያንን ንዘይኣርግን ዘይባላሾን እምነታ፣ ስርዓታ፣ ታሪኻን ትውፊታን ከነሐድሳ ክነሐድሶ ኢሎም ንሕዝባን ኣገልገልታን ድማ ብስምን ንቕቓሕ ንሉተራዊ ኣስተምህሮታት መበገስ ብምግባር ብፍላይ ካብ መጀመርታ 19 ክፍለ ዘመን ጀሚሮም ለዊጦም ክወርስዋ ብኻልኦት ትካላት እምነትን ሰብ ካልእ ስጋዊ ተልእኾን ዝተዓስቡ እኩያን ኣየይቲ እዮም። እዚ ተሃድሶ ዝብል ስም ንስውር ዕላምኦም ክገልጸሎም ኢሎም ባዕላቶም ዘውፅእዎን ንሓድሕዶም ብውሽጠ ውሽጢ ዝጸዋውዑሉን ስም ምዃኑ ኣብ ኣፎምን ጽሑፋቶምን ዝርከብ ቅኑዕ ምስክር እዩ። ሎሚ ግና ገሊኣቶም በዚ ስም እዚ ንገዛእ ርእሶም ክገልጹን ክግለጹን እናኸኣሉ ሓደ ሓደ ኻባታቶም ከዓ ግብሮም እናመስከረሎም
በአንጻሩ ግን አባፎም ተሐድሶ ዝብሃል የለን ክብሉ ይስምዑለው ተሐድሶ ዝብል እምነት ግን የለን እንጂው ሎሚ ተሐድሶ ይብሃል ካልስም ይዋሃቦ ብዘ የገድስ ዘይሩ ዘይሩ በጥንቱ ጎይታናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ አብ ቅዱስ ወንጌሉ ኸምዝ ገለጾ አብቲ ስርናይ ዝተዘርኦ ግራት ድሕሩ ጸራዊ ዝተባህለ ዲያብሎስ ዝዘርኦ ክርዳድ ዳሕራይ ከዓ ቢጽ ሓሳውያን ማለት ሓሰውቲ ኣሕዋት ዘዕኸኽዎ መናፍቓዊ ተልእኾ ምዃኑ ኩሉ ከስተውዕሎ ይግባእ። ዕላማ መናፍቓዊ ምንቅስቓስ ተሃድሶ። መሰረታዊ ዕላማ ተሃድሶ ከምቲ ኣብ ቅዱስ መጽሓፍ ዝተገልጸ መትዓይቲ ጸላይ ሰናያት ብምዃን ንዝደቀሱ ሓረስቶት እምነት ተቓጺኻ ኣብ ግራት ንጹሕ ስርናይ ክርዳድ ብምዝራእ ንስርናይ ከምቲ ዝግብኦ ኣድማዐ ኸይከውን ምዕንቃፍ እዩ። እዚ ኸዓ ንዘመንን እዋናዊ ኩነታትን ኣማእኪሉ ዝስራሕ እዩ። ካብ ጥንተ ታሪኽ ተሃድሳዊ ምንቅስቓስ ሃገርና ክንጅምር ከለና ዓለማዊ ምዕባለን ብልጽግናን ምስ መንፈሳዊ ልዕልናን ርትዕነትን ብምድብላ محدراون قسنتاون دخمتات بيتا كريستيان بممزماز ناعصواراو حيل قزاتي معراواو خفل عالمن عبقزيون زنوبروم ناي زمناوي تمهرتي حكمنا حرشا كالئز حاشا معبالن عب عالماوي النبابرا نزومس اولوطن كمت تهرارة فتا تقيمو بمئتاو علامؤون مسلات كسر حزفتانيو منافقاوي تهدساوي من كسقاس زمننا دما ምስ ዓለማዊ ክልሲ ሓሳብ ተላፊኑ ኣብ ትሕቲ ድርኺት እቲ ኣብ 16 ክፍለ ዘመን ዝጀመረ ዓብዪ ፕሮቴስታንታዊ ተሃድሳዊ ምንቅስቓስ ኮይኑ ንእምነት ስርዓት ታሪኽን ትውፊትን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ክዕኑ ዝተላእከ ዕሱብ ምንቅስቓስ እዩ። ከም መቐጸልታ ኣብ ዘመኑ ምስ ምዕባለታትን ስልጣነታትን ዝተራእዩ ዓለማውያን ክልሲ ሓሳባት ኣብዚ ዘመን እዚ ኣብ ዓለምና እናነገሰ ዝመጽእ ዘሎ ዓውለማዊ ኣተሓሳስባ ወይ ከዓ ግሎባላይዜሽን ቆጠባውን ፖለቲካውን ፖሊሲታቱ ንሰብ ሞያት ዓውዲ ገዲፍና ኣብ ሃይማኖት ባህሊ መንነት እሴታትን ክብርታትን ህዝብታት ዘለዎ ፖሊስን ኣብ ዝወለዶ ዝፈጢርዎ ዘሎ ጽልዋን ክሳዕ ክንደይ ዓናዊ ምዃኑ ሰፊሕ ትንታነ ዘድልዮ ኣይኮነን። ዓለማዊ ምዕባለን ስልጣነን ብግቡእ እንተ ደኣ ተጠቒምካሉ ንዘለዎ እወታዊ ኣበርክቶ ከም ርዱእ ወሲድና ዓውለማ ግና ነቲ ርቱዕን ጽኑሑን ሃዋርያዊ ሃይማኖትን ስርዓትን ትውፊትን ባህልን ኣሃቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ብኻልኦት ዘመናምፆ ፍልስፍናዊ እምነታትን ምዕራባዊ ባህልን ከም ዝውረስን ከም ዝቃነን ብምግባር ዘውረዶ ሃሰያ ብቐሊል ዝረአ ኣይኮነን። በዚ ኸዓ ንኹሉ ነገር ብሚዛን ምዕራባውያን ዝመዝን ዕዳጋ ምዕራባውያን ዝኾነ ሰፋል ወለዶ ምፍጣር ንዝብል ዕላማኡ ሰላሕ እናበለ የተግብር። እዚ በዚ ክልሲ ሓሳብ እዚ ዝተጠልፈ ወለዶ እዚ ድማ ኣብ ውሽጢ ቅድስቲ ቤተ ክርስቲያን ኮይኑ ከይተረድኦን ከየስተውዓለን ብመንፈስ ተሃድሶ ተጸልዩ ብኣፉ ንዝሕረሞ ብውሽጢ ዝጐስሞ ይኸውን። ርትእቲ ሃይማኖት ካብ ሰማይ ዝተዋህበት እግዚኣብሔር ዝዋንኣ ምዃና ዘንጊዑ ብሰብ ዝኾነት እናመሰሎ ኣይተ ዝብል ንዝተባህሎ ደረት ኣቦታቱ ኸፍርስ ሓንሳብ ንቅዱሳን ኣበው ንዝተዋህበት እሞ ንዝተጋደሉላን ንዝተጓዕዙላን ጥንታዊት ፍኖት ክቕይርን ናጓል መገዲ ኸላግስን ብዝመስሎን ዘመናምፅኦን ነገራት ክትርጉሞ ክኾናን ክመስላን ገዲፉ ክትመስሎን ክትኰነሉን ክጽዕርን መሳርሒ ድሌታቱ ኽገብራን ይፍትን። ኣብ ሃገርና መናፍቓዊ ምንቅስቓስ ተሃድሶ ኣብ መጀመርታ 19 ኽፍለ ዘመን ዝኾነ ይኹን ማኅበረ እምነት ከይመስረትካ ንኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያንን ህዝባን ኣሓዲስካ ከም ዘላታ ምውራስ ማለት ንእምነታን ስርዓታን ቀጥታ ብምብራዝ ለዊጥካ ምውናን ዝብል ስውር ዕላማ ሒዙ ተበጊሱ ነበረ። ነዚ ዕላማ እዚ እቲ ካብ 1886 ክሳዕ 1913 ዓመተ ምህረት ፈረንጂ ን27 ዓመታት ብኣቦ መንበርነት ኣንደርስ ስፈንሶን ዝምራሕ ዝነበረ ጉጅለ ሚስዮናውያን ስዊድን
اب شحنت شعت مئتن كلتن عمت امهرت فرنجي نابتازل اخطو محبر زي صحافو تصب تصب عم اتاويقو علاما نتفتاتنا نتات انتاويت بيتا كريستيان مالت ارتودوكس توهدو بيتا كريستيان محداسيو الو اب صحوف وكيتو يركب اب مزازمي مبل عصرتو تشعتن مجمار مبل عسران كفلات زمن قنا علاما اوخي حدقه سلطو بمقيار نغزي او قلبابو خيك العه اوشت بيتا كريستيان نحاد حدا كابولو دا كهنتن منقصاتن بمسحات قرب حخلا كم زبهال بوشت اوشت ازي صرحو مقابرياتات كفت ارفتينو نيرو نزي اوم كالومي تاريخ كتصحفو خلوو مراحت تهدسو ارتودوكس او حماسين وبزا طرفة اناولو زرزر اسماتنا صحافو زي سندو زلو ازوان ننوح كخيدو سلزي كالة ازوان مقابرياتاتو ندقن ناتتوفقن ناتوقزون مسواتو ناتو دنباب ممسرات كواهلو لوم دحر مصنح عمولو اهاجر نمسفحفحن محبرات نممسراتن فتينو نيرو اما فارق عسرا خفل زمن بستخطلو كالا اقباب دما اوشت بيتا كريستيان نابزتا مسرتا محبرات من اسيات سليخو بمقتاو فلوي تهدسون من نقاحن إلوزي صوعو مرها قبرتات نبيتا كريستيان كم مجاج حيتن نابكالو تحدست امنتات مساقا قريتن مدرخ كم زتك املا بسند تاريخن بقزا عيننا انزر انايو حق ايو نزخا كخحدو زخيل يلبون حادا حادا خابتوم ازي علامو امزز فشلوم سباتن قجلتاتن بيهراو يه إتوبيا بيتا كريستيان تهدسو قبعي إلوم نا أفريقا أب حدا تهدساو إعلامان متمر أب كل التشحن حموشتن عامة مهرت مالات كل التشحن عصرتو سلستن عامة مهرت فرنجي أب إتوبيا أب زكايد وآخبا أب إرتراز نوبرو من مو زي سلطهم إعلامان من قسقاسن أحنا ولو بجاق زبلوو بسم أوتابيس تأكبا محبرات أبون مكاريوس تكلا ماريام مهركات سيون انجنر عقباز قسيومون كان اوتن ابزتفال عليو اقات عميتات بزعبا علام اومزو مولو اوم حقتات كابت بزوح وحر جبتيو سنتو تشاچو تاوك اللاچو ارتراوست ينبراچو ارتولوكس بيتا كريستيان انا ازي مهال كتما مهالا غري ينبراچو ارتولوكس بيتا كريستيان در سوبت ينبرون يتحدسون قسكاسي مان نمياك በኤርትራ አካባቢ የነበራችሁ ሰዎች ጥቂት ሲቀረን ነው የ93 ጦርነቱ የ93 ጦርነቱ 91 የተጀመረው ጦርነት ጥቂት ሲቀረን ነው በኤርትራ የነበረችው ቤተክርስቲያን ከመጠን በላይ ተሐድሶውን አስፈተውት ነበር ስለዚህ ምን ይባላል ስላሴና መድኃኔዓለም ቤተክርስቲያን ውስጥ ከቅዳሴ በኋላ እንዲታወጅ ነበር ይሄ ታሪክ አይደለም በዘመኔ ያየሁት የሰማሁት ነው ምነግራችሁ ያረጋገጥኩትን ሰነድ ያለውን ነገር ነው መነግራችሁ ቅዳሴ ከተጨረሰ በኋላ ነገ አስመራ ሙሉ ወንጌል ኮንፈረንስ ላይ እንድትሄዱ ተብሎ ይነገር ነበር ሙሉ ወንጌል ቤተክርስቲያን ማስመራ ያለችው እዚ ኦርቶዶክስ መድኃኔዓለም ነገ ኮንፈረንስ ስላለ እንድትሄዱ ብለው ከፕሮግራማቸው በኋላ ይናገሩ ነበር ስለዚህ ኤርትራ ነበርውን ተሐድሶ እዚ ማላገር ካለው ተሐድሶ ጋር አንድ ላይ በማድረግ ብሔራዊ የሆነ ነገር ለማቋቋም ጥረት ተደርጎ ነበር ግን አልተሳካም ያ ጦርነት መጣ ለማንም ያልጠቀመ ጦርነት እዚ አቶም ኩል አቶም አብዛሐለፉ ክልተ ምዕት ዓመታት አውሽጦም ዝህውጾም ለኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት በሪስካናይ መቆጻጻር ጥሙህ ቤተክርስቲያን ናትና ያኔራ ዳህራይ ዘመናት ሰባት ካወንጌላው ጽዮም አብ ህግን ስርዓትን ልምድን ባህልን ሸሚሞማ ንድህነት አይትቆውንኛ ንክርስቶስ አይትሰብኸና ስለዚህ እንሕና ሐዲስና ክንወርሳለና ዘበል ሉተራው ትምህርት ዝደረኾ አጓላት ተሐሳስባ ዘለዎም ነዝነ ሐሶት ታሪክን ናይ ፈጠራ ወረን አሚኖም አብ ግብርን ሞዓሉ ከም ዕላማ ሒዞም ክሰርሑሉን ክጽዕሩሉን ዝጸንሑል ከዓ ውሑዳን አይኮኑን በተማሳሳሊ ክልስ ሐሳብን ቅንአት ሃይማኖት ዝመስል መበገስን ሉተርን መሰልቱን ዘንቀልዎ ምንቅስቃስ ተሐድሶ ከመዋዜማ ፍጻሜኡ አብ ምዕራባዊ ዓለም ፈጢሩዎ ዘሎ እምነት አልቦ ወለደን ሕግ ለቢሱ ዘሎ ጽዩፍ ግብርን ካልእ ውጉዝ ፍሬኦን እኳ
ትምህርቲ ክኾኖም ኣይከኣለን። ስልትታት መናፍቃዊ ምንቅስቃስ ተሃድሶ። ኣቐዲሙ ከም ዝተባህለ ኣብቲ ዝቐደመ ዘመን ብዓለማዊ ምዕባለን ብልፅግናን መግዛእታውን ስጋውን ረብሓታት ብዝኣመሰሉ ኣገባባት ተደሪኾም በብዘመኑ ዝቀያየሩ ስልትታት ብምጥቃም ንነዊሕ ዘመናት ክሰርሕሉ ዝጸንሑ መገድታት ኣኣቦትኡ ዝተጠቕሰን ዝጥቀስን ኮይኑ ንሕጂ ግና ብዝያዳ ኣብዚ ዳሕረዋይ ዘመን መናፍቃዊ ምንቅስቓስ ተሃድሶ ብግሉፅን ሕቡእን መገዲ ንደቂ ኦርቶዶክስ ተዋህዶ ካብ ርትዕቲ ሃይማኖቶም ደረጃ ብደረጃ ሸተት ኣቢሎም ናብ ካልኦት መናፍቃውያን ጉጅለታት ዘውድቑለን ናይ ዘመንና ስልትታት ክንርኢ ኢና። ነዘን ብመጽናዕቲ ዝተበጽሓ ኣባይታ ዝሰርሑለን ዘለዉ ስልትታት ኩላቶም ኣገልገልትን ምእመናንን ቅድስቲ ቤተ ክርስቲያንናን ኣስተውዒሎም ኣብ ቤተ ክርስቲያን መሲሎም ካብ ዝኣትዉ ሰብ ተልእኾ ክጥንቀቑን ከጠንቅቑን ነዘኻኽር። ቀዳማይ ስልቲ መናፍቃዊ ምንቅስቓስ ተሃድሶ፣ ናብ መካናተ ትምህርትን ኣገልግሎትን ሰሊካ ምእታው። ተሃድሳውያን ካብ ጉይ ሞዓል ክሳድ መሓዝ ብዝመስል ስልቲ ናብተን መምህራንን ኣገልገልትን ቅድስቲ ቤተ ክርስቲያን ዝፈሪሎን ሓድሽን ተካእን ወለዶ ብሃይማኖቱ ዝህነጸለን መካናተ ትምህርቲ ቤተ ክርስቲያን ዝኾና ቅዱሳት ገዳማት፣ ጥንታውያን ኣብያተ ትምህርቲ፣ ጅዝያውያን መሰልጠኒ ካህናት፣ ኣብያተ ትምህርቲ ሰንበት ወበዘተርፈ ሰሊኾም ብምእታው ብዝተፈላለየ መዝማዝን መስሓትን ኩነት ኣተሓሳስብኦምን ተልእኾኦምን ከስርፁ ይፍትኑ። ከምኡውን ኣብ ዝተፈላለዩ ጽፍሕታት ኣብ ዘለዉ ሊቃውንት፣ ሰበ ሥልጣን መንግሥቲ፣ ዓበይቲ ዓዲ፣ ጸለውትን ተሰማዕትን ውልቀ ሰባት፣ ምሁራት፣ ሃብታማት ሰብ ጸጋን ሥጋዊ ረድኤት ዝደልዩ ጽጉማትን ኣትኲሮም ይሠርሑ። ኣብ ናይ ሞያ ትምህርቲ ቤተ ክርስቲያን ኣትዮም ብውሕዱ ጽባሕ ነይረሉ እየ ተማሂረ እየ ሊቕ እኮ እዩ ቀንዮምሉ እዮም ክበሃሉሉን ብጠባሪ ልሳን ክጥመቱሉን ክእመኑሉን ዘኽእሎም ቊንጫል ትምህርቲ ሒዞምን ምስ ብዙሓን ሊቃውንቲ ተላልዮምን ጽባሕ ንዘግህድዎ ወፍሪ ተሃድሶ ባይታ ምጥጣሕ ቀዳማይ ስልቶም እዩ። እዚኣቶም ኣብዘን ጥንታውያንን ዘመናውያንን መካናተ ትምህርቲ ቀለም ቀሚሶም መርጌታ፣ ሊቀ ማእምራን፣ ቀሲስ፣ ዲያቆን ወበዘተርፈ ዝብሉ ስማቶም ኣርጋት ደሪቦም ንምእመናን ንምግጋይ ዝተወደቡ ተማሂርና ኢና ንዂሉ ንፈልጦ ኢና እናበሉ ንመናፍቕነቶም ብምሽፋን ንምእመናን ንምምንጣል ዝተዓስቡ እዮም። ኣብ ገዳማትና እውን ከይተረፈ ብዙሕ ጊዜ ዝተፈተነን ክሳዕ ሕጂ በብእዋኑ ዝፍተን ዘሎን ረድ ወይ ከዓ ተምሃራይ መሲልካ ናይ ምእታውን ገዳማትና ናይ ምብካል እንተኽእሎ ሳላ ጸሎት ኣቦታት ተጋሂዱ እናፈሸለ እምበር ክሳዕ ምንኩስና እውን ናይ ምብጻሕ ሓሳብን መደብን ተግባርን ነዚዩ ዘመልክት። ስለዚ ብርሃን ቤተ ክርስቲያን ቅዱስ ጳውሎስ ወአንተ ሰ ሃሉ በዘ ተምህርከ ወተኣመንከ ተኣምር ብሃበመኑ ተምህርከ እምንእስከ መጽሓፈ ቅዱሰ ብሃይማኖተ ኢየሱስ ክርስቶስ ንስኻ ግና ብዝኣመንካዮ እምነት ብዝተመሃርካዮ ትምህርቲ ጸኒዕካ ንበር። ምኽንያቱ ብኢየሱስ ክርስቶስ ብምእማን እንተ ጸኒዕካ ከድሕነካ ንዝኽእል ወንጌል ካብ ሕፃንነትካ ጀሚርካ ካብ መን ከም ዝተምሃርካ ትፈልጥ ኢኻ ኢሉ ከም ዝምዕደና መወከሲና ጨለ ዘረባን ጠባር ልሳንን ዘይኮነስ ቅዱሳት መጻሕፍትን ርቱዓነ ሃይማኖት መምህራንን ክኾኑ ይግባእ። ካልኣይ ስልቲ መናፍቃዊ ምንቅስቓስ ተሃድሶ፣ ጠባሪ ምስሉይነት ተኸልክልካ ተኣማንነት ብምፍጣር መድረኻት ቤተ ክርስቲያን ምቁጽጻር። ርቱዕ ወዲ ኦርቶዶክስ ተዋህዶ መሲልካ ናብዘን መድረኻት ትምህርትን ኣገልግሎትን ድኅሪ ምድያብ ጠባሪ ብዝኾነ ምስሉይነት ንስራሕካ ምቹእ ኩነታት ምፍጣር፣
ሐቀኛን እሙንን ኦርቶዶክሳዊ ተቆርቋሪ ቤተ ክርስቲያንን መሲልካ ምርአይ እቲ ኻልኣይ ተግባር እዞም መከላኣን እዩ። እዚኣቶም ንደጉማ ቀኖናን ትውፊትን ኦርቶዶክስ ተዋህዶ ንግዚኡ ከይነቐፉ ብሕይወትን ኣገልግሎትን ምሳሌ ኾይኖም ክረአዩ እናፈተኑ ጸላዊ መድረኽ ኣገልግሎትን ሓላፍነትን ብምሓዝ ኣብ ልቢ ምእመናን ክሓድሩ ዝፍትኑ እዮም። ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ንኹነታት መዝሚዞምን ንናፃ ናይ ምዝታይን ምምኽኻርን መድረኻት ተጠቒሞምን ድማ ብምስሉይ መልሓሶም ሰባት ይሽምቱ። ብስም ምኽሪ መሃብን ኣቦነትን ድማ ንሰባት ናብቶም ልዕሊኦም ዘለዉ ኣማኸርቶም የውሕዝዎም። ነቲ ዝሓዝዎ መድረኽ ሓላፍነት ቤተ ክርስቲያን ቦታኻይ ትሕደግ ብዝብል ዘዋር መልእኽታት እናተተባብዑ ንመሰልቶም ብፍሉይ ክእክቡ መርበቦም ብምዝርጋሕ ከዓ ንዝደለይዎ መልእኽቲ ብቐሊሉ ኸመሓላልፉ ዝኽእሉሉ ባይታ ምፍጣርን ብኣቦታትን ምእመናንን ተቐባልነት ንምርካብ ዝሰርሑሉን ናይ ምስሉይነት ስልቲ እዩ። ቀስ ብቐስ ከዓ ንገዛ ርእሶም ኣብ ፍጹም ሃዋርያዊ ደረጃ ሰቒሎም ምርኣይን ንሕና ኸምቶም ካልኦት ካህናት ኣይኮናን እናበሉ በዓላቶም ክሳዕ ምምስካርን በጺሖም ልቢ ምእመናን ምስላብ ይጅምሩ። እዚ ኸዓ ናብቲ ዝቕጽል ድፍረታዊ ምቕያር ትምህርቲ ዝብል ስልቲ የሰጋግሮም። ቁሩብ ኣብ ዝተዳላደሉሉ እዋን ከዓ ብጥንቲ ናይ ቤተ ክርስቲያንና ትምህርቲ ኸምዚ ኣይነበረን እናበሉ ቀናዕትን ኣቕናዕትን ብምምሳል ትምህርቲ ሃይማኖት ስርዓትን ታሪኽን ቤተ ክርስቲያን ከፋልሱን ኣብ መንጎ መምህራንን ኣገልገልትን ቤተ ክርስቲያን ኣብ ገሊኡ እዋን ከዓ ኣብ መንጎ ተምሃሮ ትምህርቲ ሰንበት ዘይጠፍእ ናይ ሓዊ ክርክር ንምእጓድ እያድ ብምድር ባይ ንዕላማኦም ዝጥዕም ዕግርግር ዕዳጋ ፈጢሮም ተልእኾኦም ከሳልጡ ይፍትኑ። ንሕና ደቂ ኦርቶዶክስ ተዋህዶ ግና ካብቲ ዝተምሃርናዮ ምፍልላይ ዘምጽእ ጋሻ ትምህርቲ ሒዙ ንዝመጽስ ኣይኮነንዶ ብስም መርጌታን ካህንን መልኣኽ እውን ካብ ሰማይ እንተመጸ ልብና ኸይነዘንብለሉ ኣንትሙ ሰ መልኣከ እምሰማይ ለእመ መሃረክሙ ካልኣ እምዘመሃርናክሙ ውጉዘ ለይኩን። ንስኻትኩምሲ መልኣኽ ካብ ሰማይ ወሪዱ ካብቲ ንሕና ዝመሃርናኩም ካልእ እንተመሃረኩም ውጉዝ ይኹን ዝብል ሃዋርያዊ ግዝት ስለ ዘሎና ካብ ጥንታዊት ሃዋርያዊት ሃይማኖትና ነቕ ክንብል ኣይግባእን። ሳልሳይ ስልቲ መናፍቃዊ ምንቅስቓስ ተሃድሶ። ንትምህርቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ብኣካይዳን ብትሕዝቶን ምቕያር። ተሃድሳውያን ሰሊኾም ኣትዮም ገዛእ ቦታ ምስ ሓዙ ብጋህዲ ስራሖም ክሰርሑን ዕላምኦም ከተግብሩን ይጅምሩ። ኣብ መጀመርታኦም ከዓ በቲ ሓደ ወገን ምእመናን ወይ ከዓ ኣብ ሓድሽ ተካእ ወለዶን ተምሃሮ ትምህርቲ ሰንበትን ብሓፈሻ ኣትኩሮም ዝሰርሕሎም ኣካላት ቤተ ክርስቲያን ዶግማን ቀኖናን ብዝግባእ ንኸይፈልጡ ንትምህርታት ቤተ ክርስቲያን ካብ ትምህርቲ ናብ ስብከት የዘንብልዎ። ብድሕሪኡ ሸለልትነት ምኾስኳስን ንጽኑዕ ሰብ ከዓ ኣኽራሪ ምስ ጊዜ ዘይከይድ እናበልካ ምጽላም፣ በቲ ኻልእ ወገን ድማ ንሕና ንክርስቶስ ኢና ንሰብኽ ንሕና ወንጌል ኢና ንሰብኽ ብምባል ፍሉይነት ከርእዩ ይጅምሩ። ምስ ጊዜ ምኻድን ዘመናውነትን ከዓ ከም መጠበሪ ሓድሽ ወለዶ ይጥቀምሉ። ብዛዕባ ናይ ባሕሪ ኣምላኽነት ጐይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነገረ ቅዱሳን ነገረ ማርያምን ባእታታት መንፈሳዊ ተጋድሎ ዝኾኑ ጾም፣ ጸሎት፣ ስግደት ወበዘተርፈ ዘይምምሃር ሰብ ከም ዝርስዖ ምግባር ነዚ ምምሃር ንሕይወት ኣገዳሲ ከም ዘይኮነ ኣምሲልካ ምዝራብ ብዛዕባ ቅኑዕ ፍርዲ እግዚኣብሔር ካብ ምስባኽ ብዛዕባ ምሕረቱ ኣዕዚዝካ ምዝራብ ብምባል ፍርቂ ሓቂ ክሰብኩ ይፍትኑ። ጐድኒ ጐድኒ እዚ ኸዓ ስርዓተ ኣምልኾን ባህልን ካልኦት እምነታት የለማምዱ። ብድሕሪ እዚ ብግልጺ ኦርቶዶክስ ሓቀኛ ቤተ ክርስቲያን ነይራ እንተኾነ ግና በብግዜኡ ዝተዘርኡላ ኽርዳዳት ኣለዉ እሞ ክትሕደስ ኣለዋ ናብታ ጥንታዊት ቤተ ክርስቲያን ክንመልስ ኣለና እናበሉ
حدش تمهرتهم كسر صيف التنو سرناي كنزر انبر كرداد كن محيطة لأخنان بزبل زي كنوع ترقوامين سنف مدرن كا لمنافقان ملس زي مهاب زبل حساب يتأثاتو قدست أرتودوكس توهدو هاي مانوت قنا أستوكو أكمو أهاوين تاقبو ومو لألي قبرو هاكاكا ويامتسو كهدا لألي تمهرتكمو زتا مهاركمو تقبرو باتي وتقهاسو ومو اسم لكرسومو يتكنيو وعكول اكزينا يسوس كريستوس وبهيت عنا نقر وبتا يوهو ياسهتو ومو لبزوهان يوهان مالت احواتنا نتوم كركر زقبرو سبات ابتخت قبرو وزتمهاركم وتمهرتوين كحدات زمتو سبات تتنقا قوام إلا المناكم اللخو كاباتوم دما رحاقو نساتهم نقويتانا إيسوس كريستوس زي كونس نخوف دوم يمزق الزؤمو بتعوم زربان بمتقبارن كآن بزحات قرهتا السبات يسحتوهم نزبل كالتا مركوسا ندكا كابزي آتهم كرحقو حادرا تبل رابعاي سلتي منافقاوي من كسغاس تهدسو قصصر الو زي بيتا كريستياناوي مربابات مزرقاح ازي سلتزي بقجلتات توديبكا كاب بيتا كريستيان وصعي متأخخاب مبزاح بقنزبن سقاو ربحاتاتن سبات بمشمات زكا يديو ازي خا كاب بيتا كريستيان وصعي ناتوم منافقاوي تمهرتن ممهارن بروتستانتاوي سرعات اتصالوت من الممادن عبز تفعل عليها عبيات تصحفت نايت كالن منبرن عبايتن انا تأكبو زكايدو مستيراوي سراح ايو نابز تمرتزي زساقا قرسب قنا عبتناتوم سنة حساب كم زرع عمي بستفعل عليها مقدي زرقا قطو سب يخوون حاموشاي سلتي منافقاوي من كسقاس تهدسو فللي هاي مانوت مرسعن درت مفراسن ارتودوكس توهدو بيتا كريستيان كابكال اوتف الليلو ابولياتن حديساتن زتسرطة بنبياتن هاوارياتن زتهانس بمقد قدسان هاواريات ستركبوتو دقما قنونان توفيتن اللوا تامنلو تمهرتي تقلقللو سرعة املكو تزمرو مزمور تقومو قمات تسبكلو اقباب تقاسيلو مقدي تزاربولو قانقوا توقبولو چنتباب كابكال اوتزفاليايو كوتا زتا سرعا بمدر بسرعة سماي تسرعا كمزبهال بسماياوي سرعة استسرعا بمنفس قدوس زتقاني هاوارياوين منفساوين من النتال لوا حادة نزمن النتن فلي النتن زي فلتن بمنفساو مقدي زي رد انسب كاب ارتودوكس توهدو واسيو ناب كالك خيد دما زعاكتو يبلون تهدوساويان نهزبي حق انيان مصحف قدوساوين تمهرت بيتا كريستيان ابلع لزي ممهاروم مقلس قدست بيتا كريستيان نزخونو صوم صلوت سجدت مصوات اي سغطلون نتت انتاوي سرعة تمهرت قدست بيتا كريستيان بمقوناي ناتاتوم سرعة تمهرتي يتاتاتو قدس سينودوس بصوان باباسات لقاون تبيتا كريستيان بيت تمهرت سنبت ووزا ترفا نزعام السولد ما نخص الأو يقوس قوسو نقدس تبيتا كريستيان كابكال اتمنافقان نزفالي وانقرات زي ممهار تراي زي كونس ندرت بهلي تمهرتي دوغمان سرعة مزبالن كمزلو ون كرسعوم مقبارن سرحنا يلوم زحزو وصلتيو طبوق حبرت كمزهلوهم نمقبار كاا كساع عداراشوم مزفاليو جوزبالو منافقان وكواخي طرفة ممهران من اللووات اقوبايتاتوم مستاف حادا عينت مزمور مزمارن حادا عينت صحفات من بابن زبت صحيو شادو شاي سلتي منافقاوي من كسقاس تهدسو
تحدثو مخانو زي فلت قنا زي تحدثو ولدو مفتار بزي سلطتا تزقا بزعبا أرتودوكس توحدو هايمانو زي فلت تحدثو خلو تحدثو مخانو قنا زي سووط ولدو مؤمن مفراي إلام أم إيو أما جمرتا معتب زي أسرة نتسأل أستوان زفا إمنة منفسون قنا زي تحدثو كوينو قنا تحدثو إيه زيبل مخانو قوا زي فلت كوينو يقو عزمو دحراي قنا نزغلو ملليتات أطفئو كايد بتاخي خوون أنا أرتودوكس توحدو إيهنا بلز الزارب قنا خاب خلو ملكعتات أرتودوكس توحدو زي كوانا ولدو يفري بسمن بقافن انبر بهاي ما نوت كوانا بقبري نزق الدومو ولدو أبو أمات زي مسل اكواد أصرارو ولدو كوينو زركب ولدو بزما قد زقا أبيتا كريستيان الرافيدو أب كاريزماتيكاويان متأخابات زمسي كل حد از مسلو ولدو يفري بزد ما نأمنت كم كدان ناق ايايرة نابزن نابتن كبل صحي عدميو تعربو سب اتونن علم يهانسو شابا عاي سلتي منافقاوي من كسقاس تهدسو بسألمن صرفن نملك عبيتا كريستيان مدوان حقا نعمن انتم كقهاد دحر مجمارو خاا تسلويتهم نتعنقفات كويننا إلهم زحسبوا مرحنة كدس بيتا كريستيان كنقنقوا يجمرو تهدساويان ززاربوا زربان زصحفوا صحفاتن بحاسو تستلعتتا تسلمن أنوارت أرف زحزلن إيو إزغا قبل علواي مرحنة كسعتارا أقل قلت قدس بيتا كريستيان ززرقاح يخون سان هارات وي ازيس هدقوا لمعات ولا قطع ولا اكي ولا صرفات ولا نقر هفرات ونقر كنتو يصع ام افكم مالت حجد ما حرقان قطع كفات صرفي زحفر نقر قدفو كنتو زرباون كاب افكم ايوصع الوم نزسبق واسبكات شلل الوم كم تاراويت زصرف اف زحزو أكدمئتي أنسى إبلكم كل سب زينب نبابة رؤى يا قبو لطو قال بألة دين اسم أمك عليك تتصدق وأمك عليك تتكنن مالت أنا قنا كل سب زيزارو زي قباك قال أما عالت فرديت أبصابكو بلو إيوم إبلكم اللخو مغنياتو كابقال كاستل على تتصدق كاب قال كاستل على وانتخنن زبالة سماياو نقوس نسماياو فرد مسكربو انتا يوم كون كملسو انباركس كبرانا قل قل تقدست بيتا كريستيان كمز زبالة فتناق قط مكو من كلو نتسابك فالتاز قبا حق ادحر مقلات نتسارفقنا كم قدس ميكايل يهيسك اقزي ابيهر اقزي ابيهر يقنحكا إلكا محلاف دا عمبر نتوم إلا يبلو أيهود نهنا وإيقانو ألا محبرو لسيطان أمونتو آمنتي إنا زبلو قناخ محبر سيطان دعنبر آمنت زيقانو إلو متحف زغلصوم بسعرف مملاس أرتودكساوي هوات كم زيقانا نزخاخركم مغنياتو كمتي كدوس يوهنس أفورك أبتكساتو اسم فتاري لطو سبحات إيوهابن لسانة كما نصرف بطو وننبب حسطة ونتقاز ببيناتنا ألا كما نسبه بطو للقول اكزي آبيهر مالت كبرن مسقنا نعيو خنا لعول اكزي آبيهر فتارينا نعيو نخنا مسقنا اللو دعنبر نخن تصرف اللو ويكا آخن حسو اللو ويدما نحال حدنا خنكار أخر اللو أيكونن لسان فتيرو لنا زبالا ايو شاموناي سلتي منافقاوي من كسغاس تهدسو نهايمانو تن بولوتيكاوي قداتن حاويسكا مقجاو
تهدساويان نأرتوكس توهدو بيتا كريستيان مسمن قستاو سرعة محدران مؤمنان مقجاو ببزحنا حاسوت مقدثات يفتون يوم نمقبار بعالات كم مقادد دخنات نستفال علي لمدتات حبرتا سبق وخي ترفا كم أرتوكساوي تمهرت بمقراب سرحنا لنا نتعليمنا حرسات كم حرسو سرحنا قبسنكو أجدها دماء بنكي وقت نطلع لأني كنت مع التسريب تي مع تخنا نقرب هذا الزمتع كمتي استقلت لنا بتم جزاءنا من تقينا عبن من تقينا عبن التوحيدو استسرع لنا قوم دماء كالو ميلاتات بمفتار زي ترقمو بمهاب أنصار تمهرتك الدسات متصحف تفرس من فقنا بمقلاب بزوح كنت تصعري يكايدو يوم مسكالين متحف قدسن حزوم سب ندليتون تساقماتون نابك زي أبهير قريبو محرات زرخبولون صلوتو زي سمعالون مقدقن دمرعي فرامن فس قدس زخانو فقري قدسنا تحتنا لوهات نسحا أبكن دممهار منت سلام منت هايمانوت منت بيتا كريستيانين أقل قلتان منت هاقرين مرحتان منت تساقماتن شقراتن وبزة ترفة بحاف الشام انت كل عالم اكند متسلاي كادرتات عالم كوينهم بوليتيكا خزاربو يوعللو لوموون كمواترو نزر ازرلو بحرياون سبامسون قزياون حلافن تساقمات ويزاقات امو قدايات ناب قدست بيتا كريستيان كتساقعو نفتنو نسبات بمتلال نمربح ترايتا بهيلو كساعن بيتا كريستيان دقفتن تقامتن ناولو حدنة هزبي أم مزراقي ركبو أب منبر بوليتيكا تخييط أمن بوليتيكاو غسغسات إمنا غسغسون نقدست بيتا كريستيان بزيو عالتون بزيتو الأخان ببوليتيكا مخصاص لمر تقواروم كوين الله إزو خونة تزي بتحدى مدايو نبيتا كريستيان كم مسارحن مقابريان بوليتيكاوم نمتقام زلوون بهقن توقسون كقلز كالله بتخالق مدايو خاء منفقن عم نمشفان ننهي هاي مانوت فللي بوليتيكا وارايا بممسال كسور حزف التنلو سلطيو عبرت ات هاي مانوتن قالك زي ابهرن صني عم نزق على سوام امونانا قلقل تقدست بيتا كريستيان نعلاماتاتهم انقفات بمخانم تراي زي سمومن زي مدوبومن ان عدلو كصلموهم يوعلون يحضرون نحاسوت بمدققام حق أخصع زمسل كاا نقزارو صومن نخال أوتن نقزيو يدنا قرو اللو قدست بيتا كريستيان قنا كم متكل اتقرب زي فتاه أسعينيك ام اقاريك اسم مكان انت تقوم باتي مدر قدستي اتي إذا ترقص أزلو خامدري قدست ايامو أسعينك خابا اقاركا كيوتساكا نابزي اي تقرب النابلت نحادة سبنا بيتا كريستيان ابزمت اللقوان اسان حطياتون سقاو حساواتون كاب اقرى لبو كوتسين بان قادو هلينا نابك زي ابيهر كقربن داعت مكرمبر نسب عدون عودون بهابتون تمهرتون ويوين ببوليتيكاوي ارائياون اتحساسباون اي تفالاليون ايا مغنياتو بيتا كريستيان بعمد رؤسو سماياون منفساون تلقوخو دعنبر مدراون بوليتيكاون تلقوخو يبلان كلتيقو نناتو علامان تلقوخون مقدنا كايدان سلزلو وخاء بوليتيكا اب هايمانوت هايمانوت دماء بوليتيكا كأتو بعالماو خونا بمنفساو حقي زي قبلن زي قبعن ايو تاشعاي سلتي منافقاوي من كسغاس تهدسو نأواناوي كنوتاتن سمعتاتن نربحاهم متأمزاز منافقاوي من كسغاس تهدسو كم تاقدي مستقلسة قند علاموهم نهزبة وهدو فحج انقرح مئتاو سلزخونا نزخونا يخون كفلالن كنقوتن كبأسن كتهاناقوتن يخيليو زبلوا قدات ناقاوحن ناقافحن زي انفوتن زي ملكوحن متحاز سرحوميو اب نفس وقف زقبر نقر ادم سب واناتات كسعزو مسلو نام معكنات زينا قريبهم ازو خقبر اي نورون ازو خقبر نيروه ناولو نردئي تزبا كريستيان كتقوين كمأزنون
ንግዚያውያንን ስምዒታውያንን ኩነታት ተጠቂሞም ንቤተ ክርስቲያን ምጉዳእን ህዝባን ምብትታንን ዘሓሰብዎ ዘይቅዱስ ተግባር ኣምስላጥ ላዕልን ታሕትን ይብሉ። ሎሚ ኣብ ዝተፈላለያ ማዕከናት ዜና ዝጋዋሕ ዘሎ ድምፆም ንዝኾነ ኣብ ቤተ ክርስቲያን ዝፍጸም ጉዳይ ካብ ፊደልን መንፈስን መልእኽቱ ወፃኢ ዘይትርጉሙ ክህቡ ዘይተባህለ እኳ ድኣ ዘይተሓስበ ነገራት ካብ ብፅልኢ ዝኸሓነ ልቡናኦም እናኣፈልፈሉን እናመሃዙን ሓሶት ክነዝሑ ንመራሕቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ክዘልፉ ቅዱስ ሲኖዶስ ሕግን ስርዓትን ቤተ ክርስቲያን ተኸትሉ ንዝሃቦም ውሳኔታት ኣብዘይ ስልጣኖምን ዘይደረጀኦምን ኣትዮም ክህይሱ ክነቕፉን ከም ሊቃውንቲ መሲሎም ክእርሙን ይውዕሉ። ኣብ ዝሓለፉ ዓመታት ብልሳኖም ዝተዘርቡ ሓሳባትን ብኣዳዎም ዝተጻሕፉ ጽሑፋትን እኳ ምልስ ኢልና ምስ እንርኢ ክንደይ ሓሶት ምተቐልዐ ዘይሩ ዘይሩ እዚ ዅሉ ዓበድበድ ንስምዒታት ሰባት ብምልዕዓልን ብምምእዛንን ንኣገልገልትን ምእመናንን ቤተ ክርስቲያን ካብ ደንቦኦም ብምግላብ ግዳይ ተሃድሳዊ ዕላምኦም ንምግባር እዩ። ዓሰራይ ስልቲ መናፍቃዊ ምንቅስቓስ ተሃድሶ ንቅድስቲ ቤተ ክርስቲያን ፋሕፋሕ ኣቢልካ ምጥፋእ እዚ ኸዓ ጥርዚ ዕላምኦም እዩ። ተሃድሳውያን ነዚ ዅሉ ሃነፍነፋዊ ረቂቕ ውዳቤታትን ስውር ኣካይዳታትን ብዓይኒ ብለይ ስንብለይ ዝጓዓዝዎ ዕላማ ኣልዎ ጌርካ ክትሓስቦ ዝከኣል ኣይኮነን። ይኹን እምበር በቲ ሓደ ወገን ናይ ዘመንና ተሃድሳውያን ሓደ ርእሱ ዝኸኣለ ዓምደ ሃይማኖት ዘይብሎም ቈጽለ መጽሊ ብምዃኖም፣ በቲ ኻልእ ወገን ድማ ሓንጸጽቲ መደባቶምን መወልቶምን ዝተፈላለዩ ስለ ዝኾኑ ናብ ደምዳሚ ዕላማኦም ንምብጻሕ ሽንቲ ብዕራያዊ ስልቲ ምጥቃሞም ከደናግረና ኣይግባእን። ነዚ ዅሉ ኹነታቶም ከተጽንዕ ከለኻ ዝንጽረልካ ጥርዚ ወይ ከዓ ናይ መወዳእታ ዕላማኦም ንኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ከም ብቕቡቕ ጉባኤ ኣብ ዓውደ ዓለም ኣዝሪኻ ፋሕብትን ምባል ምዃኑ እዩ። እዚ ምስ ዘይቐንዖም ግና በቲ ዝዘርእዎ ክርዳደ ትምህርቲ ሃይማኖት ብዙሕ ሕዝብን ኣገልገልትን ካብ ሓቀኛ መጓሶኦም ተተገሪዞም ዝጠፍእሉ ኩነት ካብ ምፍጣር ሓሊፎም ኣብ ውሽጢ ቅድስቲ ቤተ ክርስቲያን ብዘጻውድዎ መፈንጠራ ንሃብታን ሰባን ኣብ ክልተ መቓቒልካ ምድኻም ከም ካልኣይ ትሕዞ ዕላምኦም ዝሰርሑሉ እዩ። ኣብ መዛዘሚ ዝኽፍለ መግለጽ እዚ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ነቲ ዕለተ ዕለት ዘተሓሳስቦ ዕቅበተ ሃይማኖት ምስፋሕ ኣገልግሎት ቤተ ክርስቲያን ጉስነት ህዝቢ ምፍጻም ሃዋርያዊ ተልእኾ ናይ ቅድስቲ ቤተ ክርስቲያን ክብርን ልዑላውነትን ስምረትን ሓድነትን መንፈሳዊ ዕቤትን ቅርጡ ምሕደራዊ ኣሰራርሓን ኣብ ዝበረኸ ደረጅኡ ንምብጻሕ ምስ ልኡኻቱን መሳርሕቱን ለይትን ቀትርን ይሰርሕ ከም ዘሎ እናገለጸ ብዝተፈላለዩ ዘይረብሑ ምኽኒታት እናኣስሓቱ መናገዲ ኽገብሩና ዝህቅኑ እኩያን ዓይቲ ኸም ዘለዉ ከነስተውዕል ይመክር። ስለዚ ነጽር ወእቅ ወእያስህትከ መኑሂ ከመትትገሃስ እምዛቲ ሃይማኖት ወእማኣኰሰ ትከውን ፍሉጠ እምእግዚኣብሔር ካብዛ ሃይማኖት እዚኣ ዝኾነ ይኹን ሰብ ኣስሒቱ ኸይፈልየካ ኣስተውዕል። እዚ እንተ ዘይኮይኑ ግና ካብ ሓድነት እግዚኣብሔር ክትፍለ ኢኻ ኢሎም ርቱዓን ሃይማኖት ኣቦታትና ኸም ዘለበሙናን ዘጠንቀቑናን ኣብ ሃይማኖትና ኽንጸንዕ ካልኣይን ሳልሳይን ዘይብሉ እንኮ ኣማራጺ ሕይወትና እዩ። ወኣንትሙ ሰኣሃዊነ ተዘከሩ ቃለ ዘነገሩኩሙ ቀዲሙ ሃዋርያቲሁ ለእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ወይቤሉክሙ ከመ በደሃሪ መዋእል ይመጽኡ መስህታን እለይ ምህሩ በፍትወተ ልቦሙ ወያስህቱ በኃጣውኢሆሙ እሉ እሙንቱ እለይ ስህቡ በጀጋዮሙ ወያስህቱ በፍትወተ ነፍሶሙ ወመንፈስ ቅዱስ አልቦሙ። ወአንትሙ ሰኣሃዊነ ህንጹ ርእሰክሙ በሃይማኖት ቅድስት ወበመንፈስ ቅዱስ ጸልዩ። ወአንትሙ ሰኣሃዊነ ህንጹ ርእሰክሙ በሃይማኖት ቅድስት ወበመንፈስ ቅዱስ ጸልዩ።
وبفكروا لأجزئ بهير تعقبوا وتصفوا لمهرتوا لأجزئنا يسوس كريستوس انتهيوات زل عالم عالم مالت نسخاتكم أحواتنا قنا نتئتم هاريات قويتانا يسوس كريستوس عبتد حراي زمن بأكوي فتوتهم زمالالسو ملاقص تختنسوا إيوم إلوم أقدموهم زنقرخهم كالات ذكروا إزيئاتهم بحطيئاتهم زسحبوا بدليت لبهم زسحتوا منفس قدوس زيب اللوميهم نسخاتكم أحواتنا قنا بتا قدس تهاي مانوت نرأسهم هنتو بمنفس قدوس دمات الليو بفقر إزيئابي هالرأسهم حلو نتاد إحنا الزل عالم زركباب محرات قويتانا إيسوس كريستوس دما تتسفوا ملك تيهودا معرف حدا قصري عسر تو شوب عطا كسا قصري عسران حدا عاملاك عبوين إزيئابي هر تبابن مستو عالن هبو عبرت إتهاي مانوتنا يصنعنا سلام محرطن يلأخلنا معرف كلتا تاريخ متتتاو منافق النتاوي كسقاس تهدسو يقتصل Thank you.